ہوش جلے سنبھالی، جی۔ تھوڑی سمجھ بوجھ آئی، تے ایہی لباس لایا ہے۔ ٹھیک ہے۔ اسے لباس نال ہی پیار ہے۔ اے ساڑا کلچر ہے۔ اے جڑا میں کرتا سلوار لانا، اسی 7.25 گز لانا ہے۔ 7.25 گز۔ 5.25، 5.5، تنگ نہیں ہونا چاہیے۔ صحیح۔ تے اگے رنگ تے تساں نا اپنی مرضی ہے۔ جی، جی۔ چٹے تے داغ چوکھے لگی جانے تے دھونے ہی فرق پئی جانا، روز دھونے پینے نے۔ ٹھیک ہے۔ پتلون، پینٹ پتلون لائی ہے، او بڑھیاں ہونیاں پینٹ پتلون۔ پینٹ پتلون۔ تے او لائی تے اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرنے آں اللہ تعالیٰ نے بابرکت ناں تو، جڑا بڑا مہربان تے نہایت رحم کرن والا ہے۔ اج کل اک او گانا چلیا ہے تے اس نے چ او آخنے کہ اچھو تساں کی سوہنا پٹھوار دساں۔ اج اساں تساں کی سوہنے پٹھوار نے سوہنا رنگ دسنے آں، سوہنا لباس دسنے آں، سوہنی شخصیت تساں کی ملانے آں اس شخصیت نال۔ میں اس ٹائم موجود ہاں پنچور گراں چ، تحصیل سوہاوہ تے ضلع جہلم۔ ماڑے نال اک بڑی خوبصورت، باریش اور زبردست قسم نی شخصیت کھلتی ہوئی ہے جی، اور انہاں نا ناں آصف رضا ہے، اور اے ٹیچنگ نے شعبے نال وابستہ رہے تقریباً 33 سال۔ اج ماڑا جڑا موضوع ہے، او ہے لباس نے اپر، اور میں سر نے کول پچھساں کہ جڑا اے تساں لباس لایا وا، میں بہت بڑا فین ہاں سر نا، اس وجہ تو کہ انہاں نے اس لباس نی وجہ تو۔ تے سر جی سناؤ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تے اس لباس نے حوالے نال کوئی تھوڑی جی اساں کی دسو کہ کتنے عرصے تو لان لے ہو تساں؟ میں بچپن تو ہوش جلے سنبھالی، جی۔ تھوڑی سمجھ بوجھ آئی، تے ایہی لباس لایا ہے۔ ٹھیک ہے۔ اسے لباس نال ہی پیار ہے۔ اے ساڑا کلچر ہے، کلچر وچ شامل ہے اے لباس۔ ٹھیک ہے۔ تے اس واسطے میں ہور کسے سائیڈ تے گیا ہی نہ، تے نہ او پتلوناں آلے رواج تے نہ پجامے آلے رواج وچ گیا۔ ٹھیک ہے۔ پڑھیا وی شہراں چ ہاں، میں ملتان نویں تک میں ملتان رہیا۔ ٹھیک ہے۔ میٹرک میں سیالکوٹ مشن ہائی سکول، علامہ صاحب جس سکول وچ پڑھنے رہے، اچھا، اچھا۔ اتھا میں میٹرک کیتی ہے، مشن ہائی سکول سیالکوٹ۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ صحیح۔ 33 سال میں ٹیچنگ نے محکمے میں وابستہ ہاں۔ جی۔ اور اک سکول، پرائمری سکول پوٹھا تعیناتی ہوئی تے اتھوں میں پینشن کیتی ہے، 33 سال اتھے ہی رہیا۔ ٹھیک ہے۔ اتھوں ہی پینشن لئی ہے۔ ٹھیک ہے۔ وچ اتار چڑھاؤ سیاسی اچھنے رہے۔ جی۔ اک دفعہ وچ گیا میں، لونے وی رہیا میں۔ جی۔ پنڈ دان خان۔ ٹھیک ہے۔ او کوئی 2-3 مہینے اتھے ہی گزارے۔ ٹھیک ہے۔ راجہ افضل صاحب تے راجہ خالد صاحب نی۔ تے باقی سروس ساری اتھے؟ باقی ساری پوٹھا ہی ہے۔ ٹھیک ہے۔ اچھا سر جی، میں تساں نے اس لباس نے حوالے نال، مختلف مختلف تساں نے اس لباس کی جڑی اک شلوار قمیض تساں لائی ہوئی، اس کی کیا آخنے ہو؟ اک تے ہونا چوڑاں نا جس طرح ہونا۔ جی۔ عام اس کی کرتا ہی آکھیا جانا۔ ٹھیک ہے۔ یا۔ ٹھیک ہے۔ پٹھواری لباس وی اس کی کرتا ہی آکھیا جانا۔ کرتا آکھیا جانا۔ یا، یا۔ ٹھیک ہے۔ اے اصل لباس یہی ہے۔ پٹھواری لباس؟ یہی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ اگر اس کی غور کیتی جائے، اس میں تو لباس شلوار قمیض ہی ہے اور ایک کھلی قمیض ہی ہے۔ کھلی قمیض ہے۔ یا۔ اس وچ کیا کیفیت ہونی ہے؟ میں اے تساں نے سامنے میں وی لایا وا، جی، جی۔ کہ مکی تے یقین کرو کہ جدوں میں کرتا اے سوایا تے لایا تے مکی اتنا سکون اچھنا کوئی اندازہ نہیں۔ تے سر جی تساں کیا، تساں نے وجود کھلا رہنا نا جی۔ جی۔ اس نے جڑی تمبی کرتا جس کی قمیض آخنے ہو تساں، جی، جی۔ او اج کل تو بالکل فیشن ہی بنی گیا۔ جی۔ کچھ درزیاں بنائی سٹیا تے کچھ مطلب ہے خریداراں آپوں بنائے آ۔ ٹھیک ہے۔ او کپڑا 4 گز ہونا، او اس لکا چ بن لہنا ہی نہیں، قمیض چھکی چھکی لانی پینی ہے، جڑی اج کل بچیاں لباس لایا۔ جی، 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 جی۔ کچھ تے شوق وی ہوئی گیا انہاں نا، جی، جی۔ ٹیڈی لباس لانے نا۔ ٹائٹ، ٹائٹ۔ ہاں، ٹائٹ والا لباس۔ جی، جی۔ لڑکیاں نی ریس کرنی نا۔ ہاں۔ اصل کڑیاں نی ریس کرنے تے پھر لباس ٹائٹ ہی ہونا ہے نا۔ ٹائٹ ہوئی جانا۔ اے سارا نی گل بالکل ٹھیک ہے جی، اساں وی ہر بندے نے کوشش ہونی اٹریکٹ ہونے نی نا، اٹریکٹ کرنے نی نا۔ تے اللہ معاف کرے جی، میں تاں آخنا کہ لباس کھلا ہی چنگا۔ اچھا سر جی، اس کی کتنا کی کپڑا لگنا؟ اس کی، اے جڑا میں کرتا شلوار لانا، اس کی 7.25 گز لانا ہے۔ 7.25 گز۔ 5.25، 5.5 میٹر لگنا ہے۔ ٹھیک ہے۔ اج کل خریداری وی زیادہ تر گھریلو ہوئی گئی ہے۔ جی، زنانیاں ہی کرنیاں زیادہ۔ زنانیاں ہی کرنیاں، جس وجہ تو مرداں نا لباس تنگ ہوئی گیا۔ تنگ ہوئی گیا۔ تو 4 میٹر پر ہی 4 میٹر دکانداراں سے پہلے بنائی رکھے ہونے نا، 4 گز، جی۔ 4 میٹر نا کپڑا جی، اے سوٹ واسطے۔ جی۔ او نکا ہے یا بڑا ہے، جی۔ بھاویں 7 فٹ نا پہلوان ہوئے، جی۔ اس واسطے 4 گز ہی ہے۔ جی، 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 جی۔ نکا ہے تو اس واسطے 4۔ ہونا اصل چ یہ ہے نا کہ جس لے بازاراں چ جانی ہے نا تو او اپنی شاپنگ فل کری تے نا۔ ہاں، اس لے اوہو، اس انہاں واسطے اللہ چلو اے دیو نا، اے میل خورا جے رنگ دیو تے اے لواؤ نا۔ زیادہ اسیں دھونا نہ پے۔ اچھا سر جی، اے لباس تے ماشاءاللہ لاچا جڑا، اے اس کی لاچا آخنے ہو کیا؟ پرنا، پرنا۔ پرنا۔ یا چادر نما پرنا ہے۔ ٹھیک ہے۔ اے عام تے اس کی ڈنگواڑ پہلے باوے جیڑے لانے ہن، چوکڑا بنیا ہونا سی، جیڑا اردو نا چار ہونا ہے۔ ٹھیک ہے۔ اس طریقے نال بنیا ہونا ہے۔ ٹھیک ہے۔ اج کل او درزی وی کوئی نہیں رہے جیڑا اے تہمد نما پرنا بنان۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے سپیشل۔ تساں کی سپیشل جنے وی سوہاوے تساں پھرسو، کوئی ہک درزی تساں ملسی جیڑا ڈنگواڑ بناسی تہمد۔ اچھا۔ اج کل او سوکھا کم ہے، دو پٹ جوڑی سٹے، بس ٹھیک ہے، یہ تہمد بنی گیا۔ تہمد بن گیا۔ گل نہیں۔ ٹھیک ہے۔ اچھا، تہمد نی تساں ذکر کرن لے سو، تساں اکثر، تساں کی تکنے اساں، تہمد وی تساں لایا ہونا، اس نے چ شلوار قمیض وی ہونی۔ کھلا لباس ہے جی، او اصل ایزی لباس ہے۔ ٹھیک ہے۔ اور ساڈے کلچر نا او وی حصہ ہے۔ حصہ ہے۔ تہمد کرتا وی حصہ ہے۔ ٹھیک ہے۔ اور نبیاں نی ساڑے نی پہچان وی ہے اس تہمد کرتے نال۔ کیا بات ہے، زبردست۔ مطلب کہ اے لباس او ہے۔ اے لباس او ہے۔ ٹھیک ہے۔ اے سنت کری تے وی لانا چاہیے۔ ٹھیک ہے۔ صحیح۔ ایز اے سنت تہمد کرتا وی اساں کی زیادہ نہ لاؤ تے ہفتے چ اک دو واری تے لاؤ نا۔ لاؤ، لازمی لاؤ۔ کیونکہ او ٹرینڈ بنتا وا سر جی۔ سنت تاں پوری۔ ہن فرض کرو میں ہن تساں تے اک عرصہ دراز تو لانے آئے ہو نا۔ میں ہن لاں نا تے لوگ میکی کہن کہہ آکھسن، ہن ماڑے واسطے لانا بہت مشکل۔ نہ، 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 کوئی مشکل نہیں، اس کی لاؤ۔ جی۔ اے تساں نا لباس ہے، اے مطلب ہے حضور صلی اللہ علیہ وسلم نے دور تو چلنا ہے، تہمد کرتا تے حضرت عمر نا پسندیدہ لباس سی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اس واسطے اساں کی تے لانا چاہیے، سنت سمجھی تے وی انہاں نے۔ لانا چاہیے۔ اساں تاں ایویں دور آں نا۔ ٹھیک ہے۔ پگ بننی تے اے تے ویسے وی پٹھوار نا ایک کلچر ہے۔ صحیح، صحیح۔ پگ وی اس وچ ہونی چاہیے۔ پگ وی ہونی چاہیے۔ تہمد کرتا ہونا چاہیے۔ تہمد کرتا ہونا چاہیے۔ اچھا سر جی، اک چیز ہور تساں کو پچھساں کہ تساں ہمیشہ جدوں تساں کی تکیا سفید لباس ہی تکیا۔ میں ہور کوئی رنگ پسند ہی نہیں کیتا جی۔ سفید لباس۔ سفید۔ نکے سکول ٹائم ملیشیا لائی نا سی کالا۔ اچھا۔ تمبی کرتا ہونا سی، او سکول نی وردی ہونی سی۔ ٹھیک ہے۔ پر کالا ملیشیا لائی تے اچھنا جی۔ او اک مجبوری سی، تے جیڑا اس فیلڈ چوں نکلے ہاں، پڑھنے پڑھانے آلی چوں۔ جی، جی۔ باہر آئے ہاں تے تہمد کرتا ہی بدھا ہے۔ پھر زیادہ چٹا لباس ہی لایا ہے۔ جی۔ اور اللہ اس کی توڑ ہی چاڑھی رکھے۔ توڑ چاڑھی رکھے، انشاءاللہ، انشاءاللہ۔ چٹے داغ نہ لگا کپڑے کی، بس بالکل، گل اے ہے۔ بالکل، بالکل، بالکل۔ اچھا، سر جی، اک چیز کہ تساں اتنے عرصے تو زندگی پوری تساں لایا لباس، اس لباس نال کیا سمجھنے ہو کہ تساں نا اک تے تساں پچھان بنتی، میں اج تساں کول تکو کنے چوتھا پھیرا ہے، میں چوتھے پھیرے چ میں تساں کامیاب ہویا تے گل بان لا، ٹھیک ہے؟ اس لباس کی وجہ تو میں تساں کول آیا، جی، جی۔ ٹھیک ہے؟ تے کیا سمجھنے ہو اس لباس عزت دتی ہے یا کیا ہے؟ ہے ہی عزت والا، اے لباس ہی عزت والا ہے نا۔ جی، جی۔ اے لباس ہے ہی عزت والا۔ ٹھیک ہے۔ جیڑے لوگ تھوڑا جہا شعور رکھنے نا، جی۔ او اس کی پسند کرنے۔ ٹھیک ہے۔ مجبوریاں اپنی جگہ ہی ہیں۔ جی، جی۔ جی، جی۔ خریداری زنانیاں نہیں ہے۔ جی، جی۔ لوکاں نے کراچی بے بس ہوئی گیا سا۔ بے بس ہوئی گیا عوام۔ ورنہ کیونکہ انہاں 4 میٹر نا کپڑا، جی۔ درزیاں بنایا، دکانداراں سوٹ پہلے ہی بنائے رکھے ہونے۔ صحیح، صحیح۔ جس طرح کوئی بوڑھی پچھسی تو اے سوٹ بنیا ہی لے جاؤ جی۔ صحیح، صحیح۔ جیڑا مرضی رنگ ہوئے۔ جی، جی۔ لیکن اصل کپڑے چ وی پیسے وی بچائی کنے آں اساں۔ جی۔ 7.25 کتھے تے 4 کتھے۔ 4 کتھے۔ بڑا فرق ہے نا۔ بالکل، بالکل، بالکل۔ اس واسطے، لیکن لباس اوہی ہے جیڑا تساں نا، جی۔ اندروں جیڑا تساں کی چنگا لگا۔ چنگا لگا۔ تے لوگ تکنے وی یارا او محسوس کرن یارا، اے بندے یارا ٹھیک ہے، لباس ٹھیک ہے۔ لباس ٹھیک ہے۔ کم از کم ہور نہ اتنا تو منن۔ جی، جی۔ اچھا سر جی، ہن آخر پر اک، کیونکہ نوجوان نسل ہے، جی، جی۔ ٹھیک ہے، انہاں کی شاید اس چیز نے بارے چ اتنا علم نہیں، زیادہ لباس تکن تے، جی، جی۔ او اعلان ہرم۔ جی، جی۔ کیا کوئی ایسا پیغام دینا چاہنے ہو، خاص کر کے لباس نے حوالے، کیونکہ ہمارا موضوع ہے جو لباس ہے، تو اس نے حوالے نال کوئی آخری کوئی پیغام دیو اساں کی۔ لباس نا یہی ہے، صاف ستھرا ہونا چاہیے تہاڈا لباس۔ جی۔ کھلا لباس ہونا چاہیے، تنگ نہیں ہونا چاہیے۔ صحیح۔ تے اگے رنگ تے تساں نا اپنی مرضی ہے۔ جی، جی۔ چٹے تے داغ چوکھے لگی جانے تے دھونے وی فرق پئی جانا، روز دھونے پینے نے۔ یہ گل ہے۔ اے ہر زنانی تے ہر بڈھی اتنا تردد کرنی ہی نہیں۔ کرنی نہیں ہے، بالکل۔ اس واسطے چٹے بڑے اوکھے لانے۔ چٹے۔ انہاں کی توڑ چاڑھنا بڑا اوکھا ہے۔ اوکھا کم ہے، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ بالکل سر جی، اج اساں سر آصف رضا صاحب نا بہت زیادہ شکریہ ادا کرنے ہیں، انہاں اتنا قیمتی ٹائم دتا اساں کی۔ کھلا لباس لانا چاہیے نا، ایسا لباس لاؤ کہ جس میں تساں آپو کمفرٹیبل ہو، اگلا بندہ بھی تساں کی تکی تے۔ اپنی شخصیت بھی نظر اچھے نا جس وچ۔ جی، جی۔ یار اس بندے، اس نے جڑا تکیا وہ آکھیا کوئی گل کرنے آ۔ ہاں جی، او آکھیا جی کہ، او آکھیا جڑی گل بائی سی ہے، جی ہاں۔ کہ پینٹ شرٹ لائی ہے تے کیڑی جگہ کھلتا ہوا ہے؟ دو ٹکی ساڑے کول جڑا تروٹاں ہونیاں سن، پانی ختم ہوئی جانا سن، گرمی والا جیٹا ہے، او بن بزرگاں نی دعا ہے، او پانی اتھا مکنا نہیں۔ جی، جی۔ او بڑی ٹکی چڑھنی لینی پینی ہے۔ اچھا۔ اس نے بڑی ساری ٹکی ہے۔ جی۔ اتھا پھر جے بندہ کھلی رہے، دعا بھی ہے۔ جی، جی۔ لائی کیا ہے؟ لائی پتلون، پینٹ پتلون لائی ہے۔ او بڑھیاں ہونیاں پینٹ پتلون۔ پینٹ پتلون۔ تے او لائی تے اساں دعا ٹکی کھلتے ہواں۔ تے او وی سوہنا کوئی لگنا، پینٹ شرٹ سوہنی لگنی ہے، شہراں لگنی ہے، دفتراں سوہنی لگنی ہے، اتھے تساں بے شک ضرور لاؤ اپنا لباس۔ اپنے آبائی گاؤں، اپنے علاقے چ اچھی تے پتلون لائی ہوئے تے ٹک نہیں بننی۔ ٹک نہیں بننی۔ کوئی اچھی گل نہیں لگنی۔ ہر علاقے نے ایک لباس ہونا، تساں اپنے لباس کی اپنی عزت بناؤ۔ تہاڈی اوہی خوبصورتی ہے۔ جی جی، اپنی عزت بناؤ، اپنے لباس نی عزت بناؤ جی۔ جتھے رہو خوش رہو، آباد رہو جی۔ تے اس نال اجازت چاہساں، ساراں نا بہت زیادہ شکریہ ادا کرنے آں۔ اگے ایک ہور نویں شخصیت نال نویں گراں چ ملساں، اس ویلے تک اللہ سوہنے نے حوالے جی۔